من وتی گپانی بندات ءَ گونیں چاچا کناں کہ آ کجام چیزیں کہ مردمی گندی بلے ہدائی نہ گندی۔ اے چاچے بوج یا مانایا من رندترا گوشنگوں، بلے یک برے بیائے چاریں کہ چاچ جند چی یے۔ چاچ یا چاچا کوہنیں لبزانک یا سرزبانی لبزانک، بزاں اورل لٹریچر ءِ تہراں یکے۔ و شعر، قصو و بتلانی وڑا مردمانی یک کوہنیں ہمراہے۔ وہدی زمانگا کہ سجہیں روچ ءِ تچ و تاکا رند مردم یک جاگہ نشتگاں، گڑا پہ وتی وہد ءِ تیلینگا، پہ وتی ٹیم پاسیا آہاں بتل، شعر، قصو و چاچ جتا۔ چاچ ایوکا گوگائی چیزے یا گونڈوئی چیزے نہ ایں، یا کہ وہد ءِ تیلینگ ءِ یک لیبے نہ ایں، بلکیں مردم ءِ پہم ءِ چکاسے ہم۔ چاچ ترا ہیال پرمائی، ترا چکاسی کہ تو وتی ہیال و گمانا چنچو حدا تاتک کنئے۔ چو بتلا چاچ ءِ تہا شعر ہم ہست و رم ہوں ہست، انچو گپ ہوں ہست۔ چو کہ ای چاچ رم ءِ تہا ایں کہ سہر کلاہیں مردے دیوان ءَ تری۔ ای چلیم ایں و ای کلاہ چلیم ءِ سرکیل ایں۔ و ای چاچ شعر ءِ تہا ایں، جندی انچو، دمبی دو انچو۔ ای سیچن و بندیکاں، سیچن گونڈیں و ای دمب بزاں بندیک و دراجیں۔ گیشتر چاچ شعر ءِ دروشمایاں و وزن ءِ تہایاں و ہنچو گوں شعری کمال و چہر و شبینا گوں جوڑ کنگ بیتگاں کہ وشیں شعر وڑا تامداراں۔ چو کہ مشتگیں تاسے ماں زرا لڈی۔ ادا مشتگیں تاس چاردہی ماہیں و زر آزمانیں۔ بزاں چاردہی ماہ ماں آزمانا ہنچو روانیں، ہنچو کہ مشتگیں تاسے زرا لڈان بہ بی۔ لہتے چاچ ءِ تہا انچیں لبز مان کہ آ ترا ہما چاچ ءِ مانا ءِ یا بوج ءِ زانگ ءَ کمک کناں۔ چو کہ اچیچی، بچیچی، سری جہلیں نریچی۔ نی اشی تہا ای چیچی ءِ ہما لبز کہ ہستیں، آ چاچ ءِ بوج ءِ نیمگا اشارہ کن۔ چیچی ننکانی زبان ءَ پسا گوشاں۔ اگاں تو چیچی ءَ زان ئے، گڑا ای چاچ ءِ بوج ءَ یا مانا ءَ زانت کن ئے۔ و ای چاچ ءِ بوج انت بز ءِ ماہگ۔ چونایا و درستیں دلوت و اولاک و رسترانی ماہگ و ججک لونجاناں، بلے ای چیچی بچیچی اشارہ کن کہ چاچ پس ءِ ماہگ ءِ بابت ءَ انت۔ ہنچیں چاچ ہم ہست کہ سرظاہرا گوشے زاہ و دژمان انت، بلے آہانی بوج یا مانا زاہ نہ انت۔ چشیں چاچانی زبان سبکیں، بلے مانا آ نہ انت کہ مردم ہیال کن۔ چو کہ تئی ماتا ٹیہے سواریں۔ ادا ٹیہ مشکا گوشگا ایں۔ بلوچی ءِ چاچ بے حساب بیتگاں، بلے ہنچو کہ بلوچی ءِ سرزبانی لبزانک ءِ آدگہ تہرانی گیشتری بہر گار و بیگواہ بیتگاں، ہمے پیم گیشتر چاچ وہد ءِ ہاک و دنزانی چیرا بار گپتگاں۔ نی آ چاچ کہ گار و بیگواہ بیتگاں و پدا آرگ نہ باں، بلے ہما کہ انگتا مئے کماشانی دل ءَ پش کپتگاں، آہاں ما چتو نزارت کنیں۔ و نی گڈسرا ہما چاچ کہ من وتی گپانی بندات ءَ جتگ ءَ، آئی ءِ مانا یا بوجا شمارا گوشنگوں، دانکہ ملا ءِ دگہ پتوائی مشاپی مارا۔ چاچ اش ات کہ آ کجام چیزیں کہ مردمی گندی بلے ہدائی نہ گندی۔ اشی ءِ بوج یا مانا انت واب۔ ہدا شپ روچ آگہ انت، بہ نہ وپسی، چمیکا واب ہم نہ گندی۔ ہمے وپسگ و واب گندگ، ہمے کارا مردم کت کن، بلے ہدائی کت نہ کن۔